میرگند، نبشتہ کار سید ہاشمی، شنگکار سید ہاشمی اکیڈمی گوادر۔ گمجتیں کلانی تہا وشدلی و شادمانی پہ اے ترسا سرے ہم نہ جنت کہ نوا پولنگی بہ چنت۔ چشیں بے بہریں کل نہ کہ وشدلیں بیگاہے گندنت و نے کہ گلیں سباہے۔ شپ و روچے 24یں ہدارانی تہا شادہی ءِ یک گلیں دروتی ہم پہ ایشاں نئیت۔ پہ ایشاں شپ و روچ و ماہکانی و تہار ماہی یکیں جاور ءِ واجہ انت۔ ایشانی بتل ہما مردیگا انت کہ چمی پچ انت و روکش مان نیست۔ اگاں چم بگندنت ہم وشیں روچ اناں۔ وشدلیں چارکلاں گوں تہاری ءِ مانشانگا یک مزنیں بے تاہیری ءِ جاک و جیک و چست و ہیرے بنگیج بوتگ ات کہ گوں سرشپ ءِ کٹگ و اول پاس ءِ بنگیجا ایرماد بیان ات۔ میتگ ءِ برمش و توار کم تران ات۔ برے برے یک اناگہا دیر یا نزیک چکے یا یہ مسترین یہ توار کیت کہ اگاں دلگوش بکنے چہ دو گپا در نہ بیت۔ یا کہ لاپسیر و لاڑکیں بچے پہ وپسگا کلپی کنگا انت۔ اگاں نہ، گڑا چہ شدا نیم زندیں زہگے پہ دپارے بٹ و چنڈے نگن یا دانگے ناہ تلوسگا انت کہ ہورک و ہالیگیں لاپا واب ہم نزیکا نئیت و بے وسیں مات آئیا پہ پٹے آپ ءِ ورگا منت کنت کہ آئی ءِ دست دگہ ہچا سک نہ بیت۔ اے گپ چو وشواریں ہور ءِ شلیں ترمپاں میرگند ءِ زرد ءَ ایر نندگ ءَ ات۔ وتی تہت ءِ سرا نشتگ ات۔ چہ وتی ملک و مسکیں ڈگار و مردماں سدانی منزل دیر ات، بلے دلی ہمانگر ات، تہنا ات۔ آئی ءِ تہت کہ ہم آئی ءِ وتی نہ ات، اے کشا دگہ تہتے ات۔ چپی کرا دریگا یک وتگوشے ایر ات کہ ہم آئی ءِ وتی نہ ات۔ دگہ لہتے وانگی دپتر و پوش ہم دریگا ایر اتنت۔ تہت ءِ سرا روتاک و مہتاک پتار اتنت۔ راستی نیمگا کوکائی ءِ سرا چار کنڈیں تہتگے ات و تہتگ ءِ سرا گدے پچ ات کہ چو چارپادگی ات۔ جہلا کوکا ءِ تہا و ہمے وتی من ءَ چارپادگی ءِ سرا چہ اے دگہ لرت و پرتیں چیزاں گیشتر درمان و دارگ اتنت۔ آئی ءِ دیما تیچرے بزاں ریکارڈ پلیئرے ایر ات۔ پہ آئی ءَ مرچی زندمانی ءِ وڈ ءَ دوستی ءِ بورا پدا دست پشتے وارتگ ات۔ چونائیگا آئی ءِ سرجمیں گوستگیں زندمانی چہ اے رنگیں دلپروشیاں سرریچ انت۔ بلے بزاں اے چہ درستاں تاجگ تریں ٹپے ات کہ اے دمان ءَ ہچ چشیں چیزے نیست ات کہ آئی ءِ کدتگیں زرد ءَ کمے بترینیت۔ آ حیران ات کہ چے بہ کنت کہ یک اناگہ بازیں نامرادیں مردمانی زندمانیانی گڈی جاور آئی ءِ دیما چو واب ءُ ہیال ءَ پترا بوتنت کہ چہ آیاں کسے ءَ چہ پرشوریں زند ءَ دور بے برمش ءُ تواریں کنڈے پہ وت دوست کرتگ ات ءُ دگری ءَ پہ وتا ماں لوگ ءِ چاریں دیوالانی تہا انچیں کدوگے بستگ ات کہ ڈن ءِ ہر یک وشی یے ءُ سکی یے دیمپان ات۔ دگہ انچیں ہم بوتگ انت کہ مستریں زہرش زرتگ ءُ وتی شکلیں ساہش پہ بنکی پدا پہ ساہ بکشا رسینتگ۔ بلے ایشی ءَ چہ اے راہاں یکے ہم دنیگا بار نہ بوتگ ات کہ ہر رنگ ءَ پہ وتا ءُ پہ دگراں تاوان ات یا کہ سیت۔ اے آئی ءِ وتی جند ءِ زانگ ءُ سما انت کہ کسی زانگ ءُ سما پہ وتی واجہ ءِ جند ءَ بدچاری ءُ بدگندی نہ کنت۔ پرشتگیں دل ءَ چہ کلی بانک ءَ ابید دگہ کئے چال کرت کنت کہ پہ ایشی ءَ بیگواہ ات کہ چہ دزرسائی دور ات، دگہ دردوار کہ گماں بار کرت بکن انت، ہم چہ ایشی ءَ سرسند ءُ دور کپتگ اتنت۔ مرچیگیں گوات چنڈ ءِ وہدا ایشی ءَ دو انچیں وش ءُ ساڑینوکیں گپ پکار ات کہ پہ ایشی ءِ ٹپ ءُ ہون شنزیں زرد ءُ باہنداں مرگ میش بہ بنت۔ بلے دانکہ سرشپ ءَ چشیں ہچ امیتے ءِ برمشے ہم نہ بوت ءُ ناں کہ بے زندیں ہوستے ءِ اوتاگیں برانزے ءَ سہرائے کت کہ پہ ایشی ءَ لاگریں دل ساڑی یے بیاریت۔ چہ سرجمیں سالے ءَ رند مرچی میرگند ءِ شک ءُ شبہ پہ راستی ءَ سر بوت۔ چہ سرجمیں سالے ءَ رند مرچی میرگند ءِ شک ءُ شبہ پہ راستی ءَ سر بوت کہ ہچبر چشیں گتے نہ کپتگ ات کہ پہ چوشیں مزنیں کاراں لانک بستگیں مردم اے رنگ ءَ وت ءَ رنگ پہ رنگیں گوارچانی پشت ءَ چیر دئینت کہ یک دیمے دوستر ءُ نزیکتریں ہمدل ءُ ہمراہاں وتی دژمن زاننت ءُ پدا چہ ہمے دوستاں ندر ءُ ہیراتی ءِ امیت ءَ کشنت۔ دومی دیما گوں اے رنگیں دوستی ءِ ہوناں یک انچیں ناسرپدیں بے سردورے ءِ پادانی انی کنگ ءَ پہ اے نیمون ءَ چک ءُ پد نہ بنت کہ ہمے چہ زانگ ءَ زبہریں پہوال آیاں میر ءُ واجہ بوشیت ءُ مستریں زانوگر ءُ زانتکارش بہ منیت۔ اے روچ دانکہ سد ءُ بند ءَ رست، میرگند ءِ دل ءِ گرٹی کم نہ بوت۔ سرشپ ءَ کہ ہرکس یک یک بوت، ایشی ءَ ہمے ترانگ انگت ہم، انگت من دل ءَ گک ات۔ چتور وش ات کہ گوں ہمے روچ ءَ ایشی ءِ زندمانی ءِ روچ ہم برکت بوتیں۔ پہ بے سمائی ماہتاکے چستی کرت۔ سرجمیں تاکدیمے ءِ وانگ ءَ رند آئی ءَ نزانت کہ چی ونتگ۔ پدا واترے کرت ءُ پدا واتر۔ بلے ہچ۔ یکے ءَ دروازگ ءَ سرک کرت ءُ گپے جت ءُ وت ءَ پدا کشت۔ بلے گوں میرگند ءَ ہمینچو ہم نہ بوت کہ دلگوش بکنت کہ کئے ات۔ چہ شریں دمانے ءَ رند پاد اتک ءُ چہ دومی کوٹی ءَ ہمے تیچرے آورت۔ یک مزنیں تینے چہ پوش ءَ کشت ءُ پرے کرت۔ اے تین ہندوستانی ساز ءُ آوازیگ ات۔ ایشی ءِ یک دیمے راگ ملتانی ءُ دومی دیما راگ یمن پر ات۔ ایشانی گوشوک ہندوستان ءِ باز نام کپتگیں گوشوک ہیرابائی برودیکر انت۔ ہر یک دیمے چہ 15 دمان ءَ گیشتر زیریت۔ وہدے کہ راگ ہیمن بنگیج بوت، میرگند ءِ دلگوشی وتی نیمگ ءَ ترینت، پرچا کہ میرگند ءَ گوں ساز ءُ آواز ءَ ہم مزنیں دوستی ءُ واہگے است۔ ہندوستان ءِ ساز ءُ آواز ءِ سرپد بیگ یک باز گرانیں کارے، بلے میرگند ءَ چہ بندر ءَ پہ نزانتکاری ہم گوں اے ساز ءُ آواز ءَ دوستی بوتگ۔ انچوش کہ ہمے تین ءِ پوش ءِ سرا ہم نبشتگ انت، اے راگ گوں ہک تالہ ءَ بنگیج ءُ گوں تین تالہ ءَ کٹینگ بوتگ۔ بزاں ایشی اولی بہر کہ گیشتریں بہر انت کہ بلمپت گوشگ بیت، گوں ہک تالہ ءَ گوشگ ءُ دومی بہر کہ درت گوشگ بیت، گوں تین تالہ ءَ جنگ بوتگ۔ اے ہک تالہ ءُ تین تالہ ءُ دگہ انچیں تال گوں ڈہل ءَ کار دار انت کہ چو کہ بلوچی تمبورگ ءِ پنجگ ءَ پہ حساب ءُ شمار جنگ بنت کہ چہ ہندوستانی ساز ءُ آواز ءِ دوئیں بنپداں یکے ہمے دہل انت کہ ہمے رہبند ءَ آواز یا ساز ءِ زیمر وتی منزل ءَ سر بیت۔ ہیرابائی ءِ راگ ایمن ءَ چو کیگد ءُ کلی بانکے ءَ میرگند ءِ زرد وتی امبازاں گپت ءُ ساڑینگی بنگیج کرت۔ بلے مستریں درد اش ات کہ ہمے ساڑینگ ءِ جند ءَ ہم دگہ بازیں بے تاہیری یے ماں امبازان ات کہ چو نوک سوہانیں دو شاہیں تیراں پد ماں پد چہ باسک پروشیں کماناں سرپگش بنگیج کرت کہ آماشش پدا بے وس ءُ اشکندیں باہندانی آزگیں ٹپ اتنت۔ اے گپ راست انت کہ سیاہ روچی ءُ بے بہتی اگاں گوں کسی ءِ زند ءَ سول ءُ تران بکنت، گڑا ماں زندگیں روچاں آئی ءِ ہمراہ انت ءُ ہچبر آئی ءِ کار ءَ سرجم بئیگ ءَ نیلیت کہ ہر چارراہ ءِ سرا آئی ءَ سربندی گران کنت۔ میرگند ءِ ترانگ ءَ گیر اتک کہ گوں چونیں واہگ ءُ حب ءُ ہدوناکی ءَ وت ءَ پہ بمبئی ءَ رسینتگ اتی کہ گوں ایدگہ کاراں ہور اے دیریگیں واہگ ءَ ہم سرجم بکنت کہ لہتے جوانیں ساز ءُ آوازی دیواناں بگندیت۔ بلے پریگیں 2 ماہ ءِ دراجیں مدت ءَ کہ ہمودا ات، ماں دگہ انچیں ہل ءُ گشاں کپتگ ات کہ چو وتی جند ءِ ساہ ءَ دیم ءَ ترتنت۔ ہما دمان ءَ کہ گراب ءَ چہ بمبئی ءِ وکٹوریہ ڈاک ءِ آسنیں گلمیاں وتی کرس بوتک انت، نی میرگند ترانگ ءَ کپت کہ ساز ءُ آواز ءِ ملک ءَ آیگ ءُ 2 ماہ ءِ نندگ ءَ رند پدا در آیگ ءَ انت۔ بلے چہ بے وسی ءُ بے بہتی ءَ ہچ رنگیں چشیں بیگاہے آئی ءِ بہر ءَ نہ کپتگ ات کہ وتی دل ءِ ہدوناکی ساڑینت بکتیں۔ اے دل چہ بندر ءَ چشیں بازیں نیم بندگ ءُ اشکندیں ارمان ءُ مراداں سرریچ ات۔ اے ہم دگہ یکے کہ بارانی سرا سربار بوت۔ انگت ہم نزانت باریں دیمترا دگہ چنت اشکند ءُ نیم بندگیں ارمان ءُ مراد ماں اے زند ءِ ڈگار ءَ پہ تجگ ءُ ترکگ ءَ بے تاہیر انت کہ ہچبر سبز نہ بنت۔ ہرچی بہ بیت کہ مرچی اے تاجگیں ٹپ کہ پہ بیگت ءُ گمان چہ دوستریں بیلی ءِ بدگمانی ءِ کمان ءِ سرپتگیں تیر ءَ پدا پہ نزانتکاری یا پہ زانتکاری، پہ زہری ءُ تہلی یا کہ پہ شیرکنی کدینت۔ ہیرابائی برودیکر ءِ راگ ہیمن ءِ زیمراں کہ گوشئے زاناں گوں بلوچی اشرف درائی زہیریگ ءَ ہم زیمر ات۔ پہ ہدارک ءُ دمانی ءَ زیمی کرت، بلے پدا ہم وتی کوہنیں دوستی ءِ نام ءَ نمدی یے نبشتگ ءَ ندی دست ءَ گپت کہ وتی دل ءَ کمے انگت ہم سبکتر بکنت۔ میرگند ءَ وتی نمدی میرگند ءَ وتی نمدی بنگیج کرت۔ نمدی۔ منی ہمدل، وشیانی منگیراں بات ئے۔ چہ چشیں دراجکشیں بے تواری ءَ رند اناگہ ءَ ماں نمدی ءَ گوں تو گپ ءُ ترانی بیگ نزاناں کجام چیریں سکین ءِ بر انت کہ نیمونی پہ سہرا بیگ ءَ پہ وتا راہے درگیجیت۔ من گمان نہ کرتگ کہ پرے زیتاں چار گپ من اے رنگیں نمدی ءَ پہ تو شکسات کناں، یا بلکیں منی جند ءَ ہم نہ لوٹتگ کہ گوں تو اے رنگیں مجلسے ءَ دیوانے بکناں۔ چوش ہم گوشت نہ کناں کہ پرچا۔ ایشی ءِ میار ءَ منی کینگداری ءِ سرا بہ لڈئے یا کہ وتی مزن سری ءِ یا ایشی ءِ چپگان ءِ۔ بلے چوش زاناں کہ کس وتا میاریگ نہ کنت۔ پہ شری بزان کہ اے نیمون ءَ ترا نبیسگ ءَ نہ آں کہ وتی بے میاری ءُ تئی میارباری ءَ ترا منیناں۔ راست اش انت کہ من چہ بیوسی ءَ ترا اے چاریں گپاں نبیسگ ءَ آں کہ نہ لوٹاں کہ گوں دگہ کسے ءَ گوں اے رنگیں بنگپاں دیوان بکناں ءُ چشیں راستیں جاور یا دروگیں داستاناں بیاراں۔ من وتی جند ءَ وَ ہچبر میاریگ کنگ، من وتی جند ءَ وَ ہچبر میاریگ کنگ نہ لوٹاں ءُ نہ کناں، پرچا کہ اگاں توری میاریگ ہم بہ باں کہ پہ وتی زانگ ءَ میاریگ نہ باں کہ کسی دل ءَ پہ وتی واجہ ءَ بگیر نیست۔ ہر کس ہمے کشک ءَ کپتگ ءُ کئیت، پمیشکا توری بیراں سرپاد وران بہ بیت، بلے گوشیت کہ مادنیں راہ انت۔ اگاں من ہم بگوشاں، نہ بوتگ مادنیں راہ ءَ کسے گار، نہ تراں ہر کس ءَ پہکا جواب انت۔ میاریگ کنگ نہ باں۔ نزاناں پرچا کس چہ کس ءَ ایمن نہ بیت، پرچا کینگ ءُ کست چہ مردمانی دلاں نہ کنز انت، پرچا مردم دوستی ءُ ہمدل ءُ ہمدستی ءِ رہبند ءَ پہ دلپاکی دست نہ جناں۔ نزیک انت کہ زندمانی ءِ 40 سال سرجم بہ بیت۔ پہ اے گپ ءَ مہ گڑ، پرچا کہ چہ گوستگیں تہل ءُ ترپشیاں رند دست کپتگیں وژدل ءُ شادانیں دور ءُ وہد ءُ باریگ سک گونڈ ءُ زیت گوزیت۔ پہ اے گپ ءَ مگڑ، پرچا کہ چہ گوستگیں تہلی ءُ ترپشیاں رند دست کپتگیں وژدل ءُ شادانیں دور ءُ وہد ءُ باریگ سک گونڈ ءُ زیت گوز بنت۔ پرچا کہ وشی ءِ دراجیں روچ ءُ شہشنابیں شپ گوں چم ءِ جنگ ءَ کٹ انت، بلے سکی ءُ سوری ءِ ہر یک دمان ءُ کترہ یے چو پردا ءِ نام گپتگیں روچانیگ ءَ ہزار سال بیت۔ پہ ایشی ءَ بد مہ بر ءُ من وتی زانگ ءُ سما ءَ اے گپ ءَ ہم راہ مہ دئے کہ من تئی وشحالی ءَ بلکیں دیست نہ کناں، ہچبر ناں۔ اگاں پر ترا منی زرد ءُ سسا ءَ یک یکیں زار کنکی چست بہ بیت، انچوش کہ پیسر گوشتگ، انگت ہم گوشاں کہ گڑا منی زہرگ پرچا نہ ترکیت؟ بلے من ترا چتور سرپد بکناں کہ اے گپ ءَ من پرچا جنگ ءَ آیاں یا پہ تو نبیسگ ءَ آیاں؟ البت اگاں یک دگہ گپے بجناں، بلکیں مئے اے اڑ شرتر گیشت بکنت۔ بلے بئے ہمیش انت کہ تو پدا میار ءَ منی سرا مہ لڈ ئے۔ چونائیگا من پیسرا زاناں کہ ساد چہ کجا سدیت۔ منی برات گونگیں دوست، اے مردم یک کٹمے ءِ رنگ ءَ انت کہ ہمے کٹم پدا ٹک ٹک انت، ہمے ٹک پدا بہر بہر انت ءُ ہر یک بہرے پدا بہرگ بہرگ ءُ ہر بہرگے ءَ یک دوار جاہے است کہ اے رنگیں دوار جاہاں درست ہم ریش ءُ ہمدستیں مردماں بندر بستگ ءُ دگہ ہمیشانی ہمریشیں مردم اتک ءُ ہمدا بود کن انت۔ اے ٹک ءُ بہرگ یا ہرچی کہ بگوشش، ہر یکے ءِ مردم یک انچیں رنگے ءَ زندمانی کرت کن انت کہ وتا یک ءُ دگرے مٹ ءُ ہمدرور ءُ ہمریش بزان انت۔ گوستگیں وہداں انچیں دور ءُ باریگ ہم بوتگ کہ مردم ءِ کچ ءُ قدر ءُ کساس ءُ مٹ ءِ چکاس ءَ اے بہادری، مہمانداری، میار جلی، ہمدلی، ہمتپاکی، مردم دوستی، پہک دلی، وپاداری ءُ لجداری بوتگ انت۔ بلے مرچی ہما باریگ اتکگ کہ اے درستیں گلا ستا ءُ چو کہ دریائے ءَ گورتگیں ہورا انت کہ ہچ ڈگارے چہ آئی ءِ گسد گواریں ترمپانی ترونگلیں آپ ءَ ہوشام ءِ برگ ءُ تن ءِ پروشگ ءَ بل، بلے وتی تلکار بستگیں لنٹاں ہم تر کرت نہ کنت۔ انوگیں دور ءَ چہ درستاں مستریں جوانی ءُ شری زر ءِ تہا انت۔ چونائیگا اے گپ ءَ ہرکس منیت ءُ راستیں گپے کہ زر ءَ ہر وہد ءُ زمانگ ءَ سرداری کرتگ ءُ ہمے رنگ ءَ مرچی زر ءِ گوارچ ءِ پشت ءَ سرجمیں ردی ءُ بدی چیر دئیگ بنت ءُ ہر رنگیں پولنگی گوں ایشی ءِ نوک آپ ءَ شودگ بیت۔ منی برات، منی براتیں، چشیں دراجکشیں گپ من شر زاناں کہ ترا وش نہ بنت ءُ تو اشانی وانگ ءَ روزگار بری یے زان ئے۔ بلے من ءَ اے گپ جنگی انت ءُ دگہ کسے نیست کہ گوں آئی ءَ اے گپاں پدرا بکناں۔ پہ منی نزا چشیں دوست ءُ سنگت ءُ ساری باز انت کہ ہمے گپاں پہ ہدوناکی گوش دار انت، بلے من وت نہ لوٹاں کہ گوں آیاں بجنانش، پرچا کہ منی زندمانی ءِ یک انچیں بہرے گوں تو ہم مجلس ءُ ہمزانی ءَ گوستگ کہ آ بہر ءَ من گوں وتی زندمانی ءِ جوانتریں دور ءُ باریگاں ہمرد کناں۔ یک دیمے ساز ءُ آوازانی مجلس ءُ دیوان ءُ دگہ دیمے چہ سرشپ ءَ نندگ ءُ ہما زمانگ ءِ ہما گپاں داں سباہ ءَ درشان کنگ کہ چہ وتی نابزانتیں سند ءُ سالاں پہ وشانی ءُ زار بیگ ءُ پدا وشان بیگ ءُ پدا زار بیگ ءُ پدا پہ بے سمائی وشان بیگ بنگیج بوتگ۔ ءُ چہ شکرورنائی ءِ نوک سنجیں باہندانی ہر رنگیں بند ءُ بوجاں ءُ پل ءُ ڈکاں سرگوزان ءَ پہ گڑیں ورنائی ءِ سیمسراں پاد ایر کنگ ءَ رند انگت مئے ہمراہ ات کہ آ دورانی ترانگ ماں زرد ءَ انچش نکش انت کہ گوشئے زاناں سیاہیں وانگانی سرا گوں واجہ ہدا ءِ جند ءِ لنکک ءَ درچتگیں ہما سنگ تہتگ انت کہ سینا ءِ کوہ ءِ سرا آئی ءَ پہ وتی ربال ترند سریں موسا ءَ داتگ اتنت کہ ماں آیاں پہ آئی ءِ بے راہاں کپتگیں بندگاں تچکیں راہ ءُ رہبندانی سر ءُ سوج ءَ جوانیں پنت نبشتگ اتنت۔ نی من چتور وتی گوستگیں ترانگانی شریدار ءَ یلہ بہ دیاں ءُ دگہ چار انچیں مردمانی دیما وتی دل ءِ ہما دیما سہرا بکناں کہ من پہ شری زاناں کہ اے مردم زندمانی ءِ ہما بہر ءَ گوں من گون کپتگ انت کہ آئی ءِ بارہ ءَ من ہچ گپے ادا جنگ نہ لوٹاں۔ اگاں وش بئے کہ نہ بئے، من وتی چاریں گپاں پہ تو شات کناں۔ ترا اگاں وتی بے بہائیں روزگار منی بے سیتیں گپانی وڑالاں دئیگی نہ انت، گڑا چہ وانگ ءَ ساری اے چاریں تاکدیماں بدر، چنڈ چنڈش بکن، نکت نکتش بکن۔ ءُ اگاں انگت ہم تئی دل سارت نہ بیت، گڑا بسوچش ءُ پرانش گوات ءَ بدئے کہ چو کہ ہما گوستگیں دورانی یاتاں چہ سرزمین ءِ برزتریں پراہگ ءَ چو مٹ ءُ ملک ءُ ایرتیں دنز ءَ بیگواہ بہ بنت۔ بلے منی دزبندی اش انت کہ یکبرے بوانش۔ مرچی من ترا اے گپ ءَ ہم سرپد کناں کہ پرچا منی گپ ترا وش نہ بنت ءُ ترا پرچا منی موٹ ءَ نہ کپتگ ءُ پرچا نہ لوٹ ئے کہ منی دوگال پہ تو برسیت یا کہ کلوہے پہ تو سر بہ بیت۔ انچوش کہ من گوشتگ ات، مردمانی ہر یک ٹک ءُ بہرے ءَ پہ وتا جتائیں بندرے بستگ ءُ ہر کس ماں وتی بندر ءَ وتی جند ءِ ہمریشیں مردم لوٹیت۔ اے ہم زانگی انت کہ بندراں نامش بستگ ءُ بہر کرتگ انت کہ ہر یک منزلے چہ دومی ءَ شرتر ءُ وشتر ءُ جوانتر بیان انت۔ دانکہ پہ گڈی برزتریں، وشتریں ءُ جوانتریں منزل ءَ برسیت کہ پہ آیانی زانگ ءَ وشیانی مستریں گنج ہمودا انت۔ نوں منی دوست، ترا زانگ لوٹیت ءُ تو وت ہم زانئے کہ پہ اے منزلاں لڈگ ءُ دیما روگ ءَ یک لنج یا بنگیج ءِ جاگہے ہم است انت کہ چہ ہمے جاگہ ءَ ہرکس وتی بودناکی ءِ دراج ءُ دمبرائینوکیں ساہت ءَ بنگیج کنت۔ ابید چہ ایشی ءَ من چوش ہم گوشاں کہ اے منزلانی رد ءُ بند یک انچیں رنگے ءَ انت کہ اگاں یک مردمے چہ جہلتریں جاگہے ءَ وتی ساہت ءَ بنگیج بہ کنت ءُ یک کش ءَ دیما روان بہ بیت ءُ اگاں پہ ہما مستریں گنجانی جاگہ ءَ رسگ ءَ رند پہ بے پرواہی، بے کماری ءُ مزن سری وتی سوب ءَ نہ کٹوک بہ زانت ءُ پہ زانت وتی بار ءَ مہ بوجیت ءُ وتی ساہت ءِ بند ءَ بہ بیت، گڑا ہمے مردم پدا چہ دومی نیمگ ءَ جہل کپان ءُ جہلتر بیان ءَ پدا ہما جاگہ ءَ رسیت کہ چہ اودا بنگیج کرتگ۔ البت ابید چہ اے رنگیں جہل کپگ ءَ دگہ مستریں جہل کپگ ہما انت کہ ما ہما وشیانی دوارجاہ ءَ پہ بنکی نندگ ءَ رند باز ٹک چہ مردمگری ءِ راستیں راہبند ءِ جو ءَ ہما دست بیت کہ اے رنگیں جہل کپگ کسی بہر ءَ مہ کپات کہ چہ اے رنگیں جہل کپگ ءَ ہما واری ءُ بزکاری ءِ بنگیجی منزل صد ہزار رند ءَ شرتر انت۔ ادا دگہ یک گپے انگت پش کپیت کہ وہدے کہ مردم وتی زانگ ءُ سما ءُ ہوش ءَ رسیت، آ وتا چہ ہمے دگہ دگہ رنگ ءُ دگہ دگہ جاوریں منزلاں ماں یکے ءَ گندیت ءُ چمدا آ وتی زندمانی ءِ جان پروش ءُ ساہ ژند کنوکیں ساعت ءَ بنگیج کنت۔ منی گپ ءَ تو ہم من ئے کہ یک سکیں کسانیں دگری ءُ پرک ءُ پیرے ءَ ابید ما وتی زانگ ءُ سما ءِ روچ یکیں منزل ءَ بنگیج کرتگ، بلے ہر کس وتی جہد ءُ کوشست ءَ وت ءَ پہ شرتریں آپسرے بارت ءُ رسینیت ءُ پدا ہمے رنگ ءَ بے سمائی ءُ جان دزی یا کہ دگہ انچیں نیمونے یک مردمے ءَ جہلتریں بے آپ ءُ کاہیں گیابے ءَ ہم بارت ءُ دور دنت۔ من پہ گل ءُ شادہی اے گپ ءَ جناں کہ ترا وتی جہد ءُ کوشست ءُ سرجنگ ءِ مز پہ جوانی رستگ کہ انگت ہم پہ جوانتریں منزلے ءِ رسگ ءَ گوں تو ہم دست ءُ ہم کوپگ انت کہ انچش بات۔ دومی نیمگ ءَ گوں من داں دیر ءَ چشیں ہمراہی ءُ ہمراہداری نہ کت کہ من وتا زوت ماں یک انچیں رہبندے دور دات کہ منی چپ ءُ چاگرد ءِ ہچ ساہدارے ءَ گوں من کمک نہ کت۔ پدا یک وہدے اتک کہ چار ہمدل ءُ ہمستکیں مردم پیداک بوتنت کہ پہ من ءَ دگہ مستریں بے وسیانی جمبراں بست کہ منی جند ءِ زندمانی چو کہ بے زندیں جونے ءَ پشت کپت۔ پہ من ءَ اے گل ءُ شادہی ءِ مستریں سوگاتے کہ تو یک منزلے ءَ سر بوتگ ئے کہ پہ آسیدگ ءُ وشحال ءُ گل ءُ شادانی وتی روچاں گوازینگ ءَ ئے۔ بزاں چہ ہما ٹک یا لینج ءَ کہ من وتی زندمانی بنگیج کرتگ ات، تو گوں وتی جہد ءَ پہ جوانتریں منزلے ءَ وتا رسینت ءُ من پہ ادارکے ءَ گران ءَ گوں تو گون اتاں، بلے باز زیت پشکپان بیتاں۔ ایشی ءِ مستریں بند اش انت کہ تئی سرجنگ تہنا پہ تو ءُ گوں تئی جند ءِ ہمگرنچیں لہتے مردماں بوتگ ءُ من ءَ یک انچیں ناسرپدیں ٹکے ہمراہ ات کہ چو اسرائیل زئیاں ہر شپے ءِ مانشانگ ءَ گوستگیں روچ ءِ ہر چیزے چہ آیانی زانگ ءَ ششتگ ات ءُ ہر سباہے ءِ ہاتارگ ءَ پہ من نوکیں ءُ گیشیں بارے آورتگ ات۔ مزنیں گپ اش انت کہ منی زانگ ءُ سما ءَ اے ٹک ءِ یلہ دیگ پہ وتا مستریں گناہ ءُ میار زانتگ ات کہ پہ آئی ءِ یلہ دئیگ ءَ منی زرد ہچ رنگ ءَ منوک نہ بوتگ۔ آسر اے بوت کہ گوں اے گرانیں بار ءُ بے سریں ہمراہاں من ہم پہ ہما وشیانی منزل ءَ گام جت نہ کت کہ تہنا منی جند ءَ زرشان بہ کنت ءُ گڈسرا گوں وتی ہمراہاں پدا جہلتر کپان چہ وتی جند ءِ بندریں بنگیجی لینج ءَ ہم جہلتریں منزلے ءَ کپتاں کہ مرچی منی ءُ تئی میانجی ءَ شش ءُ ہشت منزل چو کہ سیاہ بندیں کوہاں لک انت۔ اے سیاہ بند ءُ ماتکوہ ءُ تیہر پہ ایشی ءَ ٹہل ءُ ناز کن انت کہ من ءَ گوں تو دچار کپگ ءَ نیل انت۔ ابید چہ ایشی ءَ اگاں تو پہ دوستی دستے پہ من بشہارئے ہم پہ تو تاوان ءِ بن انت۔ کس زانت نہ کنت، بلکیں چوش کنگ ترا چہ تئی ہما وشیں منزل ءَ جہلتر دور دنت، یا کہ تئی چپ ءُ چاگرد چو کہ پون کپتگیں ناہ یا ٹک کپتگیں نیبگ ءَ ترا چہ وتی ہوشبند ءَ بسندیت ءُ مان ببریت کہ پہ اے رنگیں سزا ءَ تو وت ہم سک نہ وش بئے ءُ ہمے رنگ ءَ من ہم نہ لوٹاں کہ تو پہ منی رنگیں بے در ءُ بے وسیں دوستے ءِ ہاترا وتی وشدلیانی منزل ءَ انگار بہ کن ئے کہ چوش کنگ منی دردانی درمان وَ بوت نہ کنت، بلکیں ترا ہم گوں منی درداں شریدار کنت۔ ہمے یکینی مون انت کہ ترا نیلیت کہ تو گوں من دو گپ بہ جن ئے ءُ ترانے بہ کن ئے، یا کہ وہدے منی کشا گوز ئے چمے چست بہ کن ئے ءُ منا بہ چار ئے۔ من ترا پہ ایشی ءَ میاریگ ہم نہ کناں ءُ تو ہم من ءَ پہ اے گپانی جنگ ءَ میاریگ مہ کن کہ من ءَ دگہ در نیست۔ پہ ترا بازیں راہ ءُ راہبندے پہ وتی ہر رنگیں دلگوشی ءَ است، بلے پہ من ءَ دگہ ہچ راہے نیست۔ ہمے یکیں نیمون ءَ ابید دگہ ہچ رنگیں راہے نہ گنداں کہ وتی لاڑیں باہنداں درشان بکناں ءُ بے تاہیری ءَ پہ ادارکے بہ ترہیناں۔ ترہینگ ءِ نام ءَ گران ءُ بنامی کناں، پرچا کہ ترہگ پہ من یک انچیں گالے کہ آئی ءِ بزانت ءَ منی زندمانی بلکیں ہچ بر گیشینت نہ کنت ءُ اگاں گیشینگ ءِ جہدائی بہ کنت، من شر زاناں کہ بندیک ءِ سر گارتر بیت ءُ ہمے نزوریں اوست ءِ اوتاگ ہم سیت یکیں زندمانی ءِ مستریں نیمون انت۔ من اے لہتے بے رد ءُ بندیں گپ چو کہ بے رد ءُ بندیں کشکاں چانکرتگ انت۔ اگاں دل ءَ نزیر ئے، دنیگا آ گپ کہ من ءَ جنگی بوتگ، انگت ہم نہ جتگ، پرچا کہ من ءَ سما انت کہ منی دل ءَ دنیگا ہم گک انت۔ دل کہ سبکتر بیت، گک ہم اگاں پہک ءَ گار نہ بیت، بلے کمے ایر کئیت۔ تو من ءَ شر زان ئے، بلے انگت ہم ترا منی سار ءُ سما ءِ سرا شک بیت، پرچا کہ تئی بے بہائیں وہد من گوں بے سر ءُ بنیں گپاں بیران کرت ءُ ہما گپ کہ من ءَ جنگی ات، انگت وتی جاگہ ءَ گرنچ ءَ بستگ ءُ ایر انت کہ ماں دل ءُ زرد ءِ پتینکاں مہر گرنچ انت کہ ایشی ءِ گرنچانی بوجگ ہم پہ منی نزور ءُ تنکیں پدا چہ واری ءُ سکی ءُ سوری ءُ ہزابی ءَ پہ دنتان گڑتگ ءُ ترگ ءَ رستگیں ناکناں پہ سر نروکیں جہدے کمکے پہ اے رنگیں گرنچانی بوجگ ءَ چہ کیا کمک بلوٹاں کہ منی وتی جند ءِ دنتان منی جند ءِ ناکنانی دژمن انت۔ چشیں دراجکشیں پیشگالی ءَ رند انگت ہم نہ لوٹنت کہ گوں تو ہما گپ ءَ پدرا بکناں، پرچا کہ اے گپ ءِ سہرا بیگ پہ من ہچ رنگیں جوانی ءُ شری آورت نہ کنت۔ انگت من ءَ ترس انت کہ تو ہمے گپ ءَ وتی جند ءِ سرا مجن ئے ءُ من ءَ پہ اے گپ ءَ میاریگ مکن ئے ءُ مگوش ئے کہ اے گونڈیں گپ نوکیں گپے نہ انت، بلکیں من پہ زانت ایشی ءَ نوکیں نامے پر کرتگ ءُ دگہ وتگڑیں دوستے ءِ نام گپتگ ءُ تئی جند ءَ شگان جتگ۔ بلے راست گوشاں کہ منی مراد ایش نہ انت ءُ ہچبر چوش نہ بیت۔ اے راستیں گپے کہ تئی ءُ اے دوست ءِ میانجی ءَ یک مزنیں مزن ہورے کہ ہچ ڈول ءَ ءُ ہچ رنگ ءَ شمئے دوئینانی یک کنگ یا ہمدرور کنگ ءَ پہ سر نہ روت۔ البت اے گپ ءَ من جناں کہ ہا گلگے کہ من ءَ گوں اے دوست ءَ انت، آ گلگ من ءَ چہ تو ہچبر نہ بیت، پرچا کہ تو یک دگہ رنگیں چپ چاگردے ءَ وتی رہبند گپتگ ءُ ادا دگہ رہبندے۔ باز کوشست کنگ ءَ آں کہ گوں تو تچکیں گپ ءَ بجناں، بلے چوش کرت نہ کناں، پرچا کہ چوش کنگ ناں کہ پہ تو سیت انت ءُ ناں کہ پہ من۔ انگت پہ ہر دوئیناں تاوان ءِ بن انت۔ گڑا شرتر ہمے نہ انت کہ گپ ءَ مہ جناں؟ تو گوش ئے کہ مرچاں من ءَ چون انت؟ من گنوکاں یا کہ پک ءَ ابدال ءُ گژدال ترتگاں؟ بلے چوش نہ انت۔ انگت من ترا چوش گوشت کناں کہ چہ گڑیں ورنائی ءِ سیمسرانی ہما دست بیگ ءَ دل باز بے تاہیر انت۔ اے بے تاہیری ءَ من ءَ باز لہم ءُ آرام کرتگ ءُ منی ترندیں ورنائی ءِ آس کہ تو وہداں دیستگ، آئی ءِ گرمیں جل پش کپتگ انت ءُ بس۔ ءُ ماں اے جلاں ترا یک روکیں اشکرے، بل یک پتروشگے برسیت ہم گنجے۔ پمیشکا آ باندات ءَ من ہر چیز ءَ دگہ رنگے چارگ ءَ آں۔ براہندگ، من ءَ پہل کن کہ اینچو دلمانگ کنگ ءُ کہ جنگ ءَ رند انگت ہم ترا ہچ نہ گوشت کہ اے نمدی من پرچا پہ ترا نبشت۔ وشیں، من ءَ درگوز بکن کہ بے ہچ نہ بیں۔ تئی میرگند۔ لوٹگ۔ اے ششتگیں سیاہبند ءِ پشت ءَ مگیمانی انچیں شاہکورے کہ چو کہ نیلبومیں زرانی آپ ءَ آئی ءِ گورم چہ جہگ ءُ کٹگ ءَ نزانتکار انت کہ آئی ءِ کر ءُ گورانی بزین ءُ تر ءُ مانتریں مچکدگ ءُ باگ پردہ ءِ نام گپتگیں گلباگ ءِ درور ءَ پیش کن انت۔ ابید چہ ایشی ءَ وش گرینکیں کہن انت کہ چو شاہجو ءَ ماں سول ءُ ہمبوئیں درچکانی سارت ءُ ہنکیں منہاں تر ءُ پر تران ءَ وتا پہ ہما کشارانی دامن ءَ سر کننت کہ گوں سبا ءِ سمین ءُ بیگاہ ءِ گواتاں چو وش کہیب ءُ کرامیں کبگ ءَ لڈگ ءَ انت کہ چہ اے گلا ءُ ستا ءُ ساڑایانی اشکنگ ءَ رند چمانی دیم ءَ ہما پاگپانی ندارگ مان ترت کہ گہیں واجہ ءَ چہ وتی بوہیریں نیک ربال ءِ دریں دپ ءَ پہ ہما آریپیں شرکاراں مستاگ داتگ کہ آیاں وتی نیکیں زندمانی ءِ بے رویں چادر چہ ہر رنگیں پولنگاں پاریزتگ ءُ پہ بے سمائی ماں زرد ءَ اے پاگپ چو وشبالیں مرگ ءَ ایر نندنت ءُ چہ دپ ءَ چو مروارد شلنت۔ پاگپ۔ بے شک ما ایر ریتکگ آپ ایر ریچگے، پدا ترکینتگ زمین ترکینتگے ءُ ما رودینتگ ماں آئی ءَ دان ءُ انگور ءُ اسپست ءُ زیتون ءُ مچکدگ ءُ بزیں باگ ءُ نیبگ ءُ کاہ توشگ پہ شما ءُ شمئے دلوتاں۔ بے شک پہ پرمان کرتگیں کارانی کنوکاں باج برگ ءِ جاہگے است، باگ انت ءُ انگور ءُ ہمسندیں ورنا ءُ پریں بے پولنگیں تاسے۔ نہ اشکننت آئی ءِ تہا بے کاریں گپ ءُ نا کہ دروگ۔ مزے چہ تئی واجہ ءَ یک حرمتیں سوگاتے۔ اے رنگیں ندارگ ءِ مستاگ ہرکس ءَ کہ دیگ بہ بیت، آ چو ہنوش ءُ کیویں سرمست ءَ گوں بے ساریں ہدوناکی ءَ مردواریں گر ءُ چیل ءُ چک پروشیں تلاراں کمار نہ کنت ءُ وتا پہ ہما گنجانی بے دروریں دوارجاہ ءَ رسینگ ءِ سسا ءَ ہر رنگیں ارواہ الکاپ ءُ ساہ ژپیں زوراکیانی بیڑ ءُ ملندرواں پہ سر ءُ چم وش اتک کنت۔ پرچا کہ آ پہ آ سیمسراں رسگ ءُ آ نہ کٹوکیں وشیانی امبازاں گرگ ءِ بے تاہیری آئی ءِ سما ءُ زانگ ءَ دگہ دیمے ءَ دلگوش بیگ ءَ موہ نہ دنت۔ بلے گوں چشیں آپستگیں، اوست ءُ آستگیں امیتانی ہو ہوئیں باج مزانی مستاگاں سرباریں زرد ءِ دلجمیں ہولاک ءِ تیہور ءُ مات بندانی ناراست ءُ نگیگیں کنڈگانی مزار ہوگار ءُ مردواریں گٹ ءُ گرانی مٹائگ ءَ رند آ پرگنجیں امیتانی منزل ءِ جاگہ ءَ بے کہ یک سیاہ ڈنے ءَ کہ آئی ءِ رنگیں پشت ءَ بے کہ سیاہیں گوڑال ءَ کہ پتار انت، دگہ یک بوٹگی بنڈ ءُ کائی سرٹالے ہم گواہ نہ کنت۔ چہ ایشی ءَ بے سما نہ ات کہ اے سر ءُ چیری، رنگ رنگی، باز جاوری ہر چیز ءِ بندریں ہمراہ انت۔ بلے پہ وتی دلجمیں ہمراہاں اے گپی نہ منتگ ءُ ہچ بری نہ منتگ ات۔ گوں اے گپ ءَ کہ چشیں بازیں سنگت ءُ ساری یے ماں اے چکاس ءَ کپتگ ات کہ میاری ہم ہر وہد ہمایانی سرا لڈتگ ات۔ بلے پہ بے میار ءُ چکاسگ ءَ تہنا وتی جند ءِ مزدگری ہم منگ نہ بیت، پرچا کہ کس وتی جند ءَ میاری نہ کنت ءُ ہر کس دگرے میار ءَ شرتر گندیت کہ چم وتی کچہ ءَ کور انت۔ چونائیگا باز برا تہنا مانشانی بے ترک ءُ تواریں دیوانے ءَ کوہی پرگے، جمپی بنے، ریکی دامنے، تیابی کرے، کہیر بل ءُ چشدان، گزور یا کلدانی ءِ ساہگے ءِ چیرا گوں انسرتگیں ایمنی ءَ نشتگ ءُ وتی جند ءِ میاریگ کنگ ءَ گوں وتی زانگ ءُ زرد ءَ بند ءُ گلائش بوتگ ات کہ ہمے زردال ءِ جاوراں چو گوات ءُ گورم ءُ ہور شرتگ ءُ ہاراں پہ ایشی ءَ رستریں بیڑ برتگ ات۔ ءُ پدا چو کہ ہما لڈ ءُ بچان ءُ ڈنگر ءُ داراں پہ ایراپگ ءَ یا پیربوگی ءَ پتارش کرتگ ات یکے چو تستگ ءُ ساپاریں مردمے ءَ گوات ءِ سبکیں کولاں پہ نازاکی دمتگ ءُ بودے آورتگ ات۔ بلے چو رنج ءِ نہ سدوکیں تپ ءِ ہڈ پروش ءُ ساہ ژندیں ژامبلینگ ءَ رند انگت ہم آ چہ وتی مرادانی منزل ءَ سک دور ات کہ چہ سد پرجیڑہ ءُ جنجالیں اڑاں اگاں پہ 10 ءِ گیشینگ ءِ جہد ءَ دو گونڈیں منزلے گوازینگ ءُ سیمی چماں اندر بوتگ ات۔ ہم چہ اے دہیں اڑاں یکے ءِ میار آئی ءَ وتی سرا لڈتگ ات ءُ بس۔ پدا اے ہم انچیں بے میاریں میارے بوتگ ات کہ اگاں بزیریت کس پہ ایشی ءِ منگ ءُ نہ منگ ءَ پہ جیڑہ ءَ نہ لانچیت۔ برے برے آ وتا گوں ہما وتگند ءُ وتچاریں مردماں شمار کنگ ءَ ات کہ پہ وتا شر ءُ پہ دگراں گندگ ءَ دوست دار انت۔ بلے پدا چشیں بندی ہم آورت نہ کنت کہ اے گپ ءَ وتی سرا دلجمی جت بہ کنت۔ انگت ہم آ ہچبر چہ وتی اے رنگیں گیش ءُ گیوار ءَ کہ پہ آئی ءِ جند ءَ سیت انت، منوک نہ بوتگ، بلے چون بہ کنت؟ پرچا کہ اے تہنائی آئی ءِ عیب نہ انت ءُ اے کچہ تہنا آئی ءِ بہر ءَ نہ کپتگ۔ مردم ءِ چک وا ہچبر وتی میاریگی ءَ نہ منیت۔ زاناں پہ ہمے بند یا نیمون ءَ وتی جند ءِ گیشینتگیں گپ ہم آئی ءَ منگی نہ انت۔ گوستگیں ہر رنگیں مٹ ءُ بدل ءُ سر ءُ چیر بیوک ءُ باز جاوریں شپ ءُ روچانی تہا چشیں ہر یک اڑے ءِ گیشینگ ءِ جہد ءِ بزانت بندیک ءِ سر ءَ گارتر کنگ ات۔ پرچا کہ اے ہما آمید گس انت کہ اگاں یک برے راست راست منگ بیت، دگہ 100 رندا راست ءَ دروگ کنگ ءَ ابید پدا دروگ ءِ جند راست منگ بیت۔ چہ اے کتہ کاریاں رند پہ آئی ءَ دگہ ہچ چشیں راہ ءُ درے پشت نہ کپیت کہ پہ وت یا پہ سنگتاں دگہ نوکیں دلجمی یے درگیتک بہ کنت۔ بلے پدا ہم دانکہ آئی ءَ ہما لاگریں امیت ءُ نکک جنیں اوست ءَ زند ءِ کسانیں برانزے نہ دیستگ، وتی جہد ءُ کوشستانی کٹتگیں اولاک پہ انچیں منزلے ءِ شوہاز ءَ کہ اودا راست راست منگ نہ بیت، پہ اوسپانی ہم نہ داشتگ ات۔ چہ گوستگیں 353 روچاں 268 روچ ءِ دراجیں مدت ءَ ماں انچیں منزلے ءَ بندری بستگ ات کہ پہ آئی ءِ زانگ ءَ اے بندر آئی ءِ گڈی دلجمتریں دوارجاہ بیت کہ آئی ءَ چہ ہر دگہ منزلے ءَ گہہ کنت۔ ابید چہ ایشی ءَ چہ اے دربند ءَ یک انچیں چمگے کہ دنیگا ماں نہ مٹاہیں گٹ ءُ گرانی، سیاہ کوہ ءُ تلارانی چیر ءُ گٹگیر ءُ پہ ترکگ ءَ سر جنگ ءَ انت کہ بلکیں پہ ایشی ءِ دربکینگ ءَ راہے ءِ درگیجگ ءِ جہد ءَ ایشی ءِ سیتگیں ناکن، نزوریں باسک ءُ کتہ کاریں زانگ ہم کمک بوت کنت۔ بلے گوستگیں بے آسریں وابانی رنگ ءَ اے واب ہم وابے بوت۔ پرچا کہ پیریگیں گوات چنڈ ءِ وہد ءَ یک اشکند زانگ ءُ کل سماہیں نزانتکاریں ہئوکارے اے منزل جاہ ءِ نوک کیسگیں کماش ءِ مستریں رازدار، کمکار ءُ پاسبان منگ بوت۔ میرگند ہمے نتراشتگیں گژدال ءِ دیما چو مید ءَ چہ نیمگ ءَ کشگ ءُ در ترگ بوت۔ بلے دنیگا کمے چرپ ات، پمیشکا ہمے منزل جاہ ءِ تہا کپتگیں چارداری ءَ پر لچ ات۔ کئے زانت کہ داں کدی اے رنگ ءَ وتا داشت کنت؟ پرچا کہ اگاں کسے دیری ہم مہ کنت کہ اے نیمگ ءِ چرپی پہ بنکی پشت کپگی نہ انت۔ ہشکیں مید ءَ یک سبکیں ہپے ہم بال دات کنت۔ میرگند ءَ وتی دست برزا کرتنت ءُ پہ مستریں ارواہ ءَ لوٹتی۔ لوٹگ۔ او چہ زوراکاں زوراکتر، دگرانی دربند ءُ بندراں اناں، بلکیں وتی مسکیں ڈگار ءِ ساہگاں لوٹاں کہ کس منا چہ اودا پاد کرت مہ کنت۔ چہ ہما برزیانی جڑاں ایر اتکگیں نوکاپ، چہ ہما سیاہ بند ءُ شہکور ءُ شاجوان جہلاد بوتگیں آپسراں لوٹاں کہ اگاں تن ءِ پروشگ ءَ رواں، دل پروشگ نہ بیت۔ یک دپارے چہ پردہلیں ہما کشاراں لوٹاں کہ آیانی سولیں پسگانی گلاپیں ہید ماں ہر کشتگیں پلے ءَ گوں تنگہیں توماں گواراں بوتگ انت۔ ابید چہ ایشی ءَ منی دیدگ ءُ دست ءُ دل ءُ زرد ءُ زبان ءَ چہ من مہ پل کہ چہ اشاں ہر یکے جتا جتا رہن کرتگیں گرانیں توجیلانی موکگ ءَ پہ بے تاہیری مرادیگ انت۔ انچش بات۔ یک اناگاہ ءَ مزنیں زرمبشتے بوت ءُ گوں ہمے گرند ءُ نہردوکیں زرمبشت ءَ میرگند ءِ گوشاں یک بانگے زرت۔ ہمے بانگ ءِ دراجکش ءُ ٹلینگوکیں شیزارگ ءَ کم کم ءَ چو کہ شرتگ ءُ توپانی گوات ءَ نالگے زرت ءُ ہمے نالگ ءُ ایژاو ءِ تہا آئی ءِ گوشاں توارے کپت کہ گوشئے زاناں چش انت۔ چہ تو انت کہ پہ تو انت۔ ہمے توار ءَ میرگند ءِ سسا ءُ سما چو کہ گوانکوئیں کوہ ءَ جکسینت ءُ چہ سے چار گشتاں گرندگ ءَ رند آئی ءِ درہوکیں لنٹ سر اتنت ءُ پہ بے سمائی ءُ بے تواری آئی ءِ دپ ءَ در اتک، چہ من انت کہ پہ من انت۔ دوشی۔ دوشی چطوریں وش گالواریں گالے۔ انشپی کہ گیشتر پہ امیت ءُ دلمانگی نام گپت بیت ءُ پرندوشی ہر یکے گوں دگہ جاورے ءَ ہمگرنچ انت۔ پرچا کہ انشپی ما ندیستگ ءُ نرستگیں نیاڑی ئیں بدرنگان انت ءُ پرندوشی دو برہنگیں بیل ءُ چار پردگیں پاسانی لگتماری ءَ رند انگت ہم دگہ سمین ساچ ءُ بے پولنگیں بامی ءَ گوں شیوانی شوانگی ءِ رود پند ءُ لیگاریں نل ءِ بے مرادیں ہومانی ءِ پہ بے سمائی درشانتگیں زہیریں زیمراں آئی ءِ بے تواریں بیگواہی سرجم کرتگ۔ توری دوشی چہ آئی ءَ باج بہ بارت کہ مہ بارت۔ ہمے انشپی ءُ پرندوشی ہم دو گال انت۔ بلے ہا وشی ءُ شیرکنی کہ دوشی ءِ زیمر ءَ مان انت، اے دوئینانی ہبیل ءَ نہ گوستگ کہ یکے مگرنچان ءُ دومی بے ساچان انت۔ دوشیگیں شپ پدائی بگوش۔ اناں باز گوشگ ءُ پد ماں پد گوشگ گلگدارانی گال ءُ گسد گواریں گالواراں تلوس تاہیریں توار ءُ زند زر شانیں زیمرانی شیر ءُ شکل ءَ ہم کچل ءُ مارچین کنت۔ بلے ابید چہ بینگرک ءُ شکرگالیں گلیں دوستی ءِ نازگریں نام ءَ کہ اگاں 200,000 رندا گرگ بہ بیت، 200,001می رندا انگت ہم شیرکنتر بیت۔ نیکراہی پیشداریں ہما پیشوک ءُ ہما منوک کہ مردمانی چمدیست ءَ وتا چہ امروز ءِ وشیانی مراگہاں یک کرا اش داشتگ، پہ اے گپ ءَ سک بدبر انت ءُ گوشنت کہ بے کہ مستریں واجہ ءُ آئی ءِ دیم داتگیں رہبریں نیک ربال ءِ نام ءَ ابید دگہ کس چشیں گلا ءُ ستا نہ کرزیت۔ بلے اگاں ہمے وتی من ءَ پہک گپ و راستیں رہبندا رہوکین و دگران ٹوہینوکیں واجہانی اے پدرا و سہرا و ظاہریں زندئے بے رمیں گوارچئے پشتا اندیم کرتگیں زردئے چیر چادری تلا بلیٹینے، تو گندئے کہ یک انچیں سیاہیں تہاروکیا ماں آئیا مان شانتگ کہ ایشی ء اشارتی چشیں 100,000 امروز ء پراہگاں چو کلا ترینیت۔ پدا اشانی ہمے سیاہ تہاریانی روژنائی ہما مہدیم و مہلنج و مہگونگ و مہتوس و مہگل انت کہ پمیشانی ناما کرتگیں ہر کار و پمیشانی گلا و سطح پربستگیں ہر گالے گوشوکا برجوکیں جملاس ء سربرانزاں پلوشوکیں و سجیگ کنوکیں کورم و سرسوچ کنوکیں جلگوانی مستاگا دئینت۔ بلے وتی جندئے دوشی ء ترانگا نہ کپنت کہ گوں چونیں گورامبازاں گوازینتگش۔ ہر یک دوشی ء مرچی ء ترانگ انت و ہر مرچی دوشی ء تہتالانی ہمگرنچ انت۔ آ دوشی ء ترانگ و تہتالاں کہ میرگند وتی انگر ء گپتگ، چہ اے دوشیگاں نہ انت کہ نیکراہی پیشوکے ء دیستگ کہ نزاناں چتوری گوازینتگ۔ بلے چوش گوشیت کہ ماں چماں گوستگ کہ پہ دمانے ہم ہبینگ نہ بوتگ۔ پرچا؟ اے گپ جست کنگ نہ بیت، پرچا کہ آئی ء دیم ء پٹ، پدا آئی ء بے پٹیں سرلنٹ، ساتگیں سر، انیچگ ء سیاہیں گک، کماتگیں مہرگ بند و دمان پہ دمان ریشاں مرزگ و ہر یک پد ماں پد ء نہ وش تواریں باکارگے ء رند مستریں واجہ ء نام ء گرگ، درست چہ راستیں گپ ء جنگ یا کہ رہبندیں جست ء ترا مکن کننت۔ و اگاں تو اشاں پہ وتی جند ء مہربستگیں کلات ء شہربند ء ایر دیگ ء ارادہ ء پہ آئی ء سیمسراں رسگ ء جہد ء وتی بے تواری ء بند و کڑیاں بہ سندئے، گڑا آیانی وتگڑ ء وساچیں رہبندانی پدا نہ امروز پہ ترا پش کپیت و نہ کہ پردہ۔ ایشی ء من نہ گوشاں، گوشوکی گوشنت کہ پہ ایشی ء گوشگ و تئی دپ ء بندگ ء چہ وتی ساہ ء ہم سرگوزیت۔ اے حالاں ہم ترا دیاں کہ آئی ء وتی ساہ سک دوست انت و ترا وتی، پمیشکا اگاں لوٹئے کہ ہر دو پولنگ مہ بنت، گڑا ایشی ء دوشی ء بل کہ چو دوشیگیں شپ ء گوستگ و شتگ۔ البت پہ ترا جوانتریں راہ اش انت کہ ترا چہ اے رنگیں ہڑاں گیشینت کنت کہ گوں من یکجاہ بوان، بلے پہ توار بوان کہ تئی گوش ہم بشکننت۔ گوں مہربان و درگوز کنوکیں ہدا ء نام ء۔ ساڑایگ ہدا کرزیت کہ رودینوک انت جہانانی، کہ مہربان و درگوز کنوک انت کہ واجہ انت مز ء روچ ء۔ تئی ہزمت ء کنین و چہ تو کمک لوٹین، ماں تچکیں راہ ء مئے رہدربری ء بکن۔ ہمایانی راہ ء کہ تو آیاں مہربانیانی گنج داتگ، آہانی راہ ء اناں کہ تئی زہر ماں سرائش ساہیل انت و ننکہ گارینانی راہ ء۔ انچش بات۔ ادا مستریں چیز نیکین و تچکیں راہدربری انت کہ بے کہ ہما یک ء دگہ کسی کرت نہ کنت۔ بلے چہ اے گپ ء ہم زانتکار بہ بئے کہ چہ ایشی ء وانگ ء رند ہم پیشوک ء دیما منند کہ ترا چہ وتی مستریں دژمناں زانت۔ پرچا کہ تو زانئے کہ تو چے گوشگا ئے و آ پیشوک کہ آئی ء وتا تئی و تئی واجہیں ہدائے میانجی ء کرسے جوڑ کرتگ، سدیت۔ اچہ مئے منگہیں میرگند ء تنگہیں تاہیر چہ دروشمیں دوشی ء ترسیں ترانگی ء مک و نیلاں گپتگ۔ دگہ دوشی ہما انت کہ پہ درد و ارمان و بے تاہیری و تلوسگ گوستگ کہ ایشی ءِ جاور ءِ گپانی جنگ تئی جند ءَ ماں اے درد و تورشتانی شرتگ و سوچک و سوزمان ءِ زیمسریں کنٹگ و چوٹکانی میار کنت و بے قراری و تلوسگ ءِ وداری ءِ جمبلاسیں ہاس ءَ بریجیت کہ چشیں ندارگ چاروکانی باروا گوشگ بوتگ۔ سوگند انت آزمان ءِ گوں برزیاں و درائی ءِ روچ ءِ و گوہبر ءِ و گوہبرتگین ءِ، کشگ بات انت واجہ چریں آس گوں بناساں کہ نندوک انت آئی ءِ سرا۔ اگاں سرپد نہ بوتگ ئے، اے گوشتگیں پاگپاں پدا بوان و سرپد بیگ ءِ جہد ءَ بکن کہ اے چہ بے کچہ و پہک و بے پولنگیں زبان ءَ در اتکگ انت کہ ما آئی ءِ زرد ءِ گہیں واجہی ءَ گسدگوار کرتگ انت۔ اے دوشی یے نہ بوت، دگہ بلاہے بوت۔ اگاں دوشی یک بلاہے مہ بوتیں، گڑا چتور دوشیگ ہم منگ بوتگ ات؟ ہئو، اے ہمے دوشی انت کہ ادا دگہ رندے رودینگ و دگہ رنگے رتکگ و دوشیگ بوتگ۔ بلے مگڑ، پرچا کہ اگاں تو گوشے کہ بندرین و سرجمیں دوشیگ دمگڈ کنگ و دوشیگ کنگ بوتگ، ہم تئی گپ بے نیمون ءَ پہ سر و چمان انت و اگاں تو ڈک بندئے، ہم کس تئی سرا مان ترت نہ کنت۔ نی میرگند ماں ہل و گشاں کپتگ و بہ و بکڑ انت کہ چے بکنت، پرچا کہ دوشی ءِ گال گوں وتی نوکیں رنگ ءَ دگہ زید و ندارگی ءَ سہرا انت کہ وش و وشدلی و شادانی ءَ ابید شیرکنیں دردے ہم کش ءَ آئی گون انت۔ میرگند ءِ چپ و چاگرد ءَ بے بہائیں مورگ و دانگ، گسد و کہربا، نورد و کپوتی، جز و لال و مروارد ماں دستونک و جوک و ہار و بادامیں کنڈیگاں شنگ انت و کپتگ انت کہ درست گوں ہمے دوشی ءَ سیادی کن انت۔ نزانت کہ کجام دیما دلگوش بکنت کہ آ اشانی انگر ءَ انت۔ دست اش ہم جت نہ کنت کہ نبا پولنگ بہ بنت۔ بلے چارگ ءَ پولنگ نہ چن انت، کئے زانت؟ باز برا مردم دوستیگیں چیزے ءَ پمے ترس ءَ یک چمے ہم نہ چاریت کہ بلکیں چہ مئے لیگاراں پولنگے چنت۔ میرگند ءَ حیران کرتگ ات کہ چے بکنت، چے بگوشیت کہ آئی ءِ دل ءَ اوپارے بروت۔ پرچا کہ اشانی ہمے رنگ ءَ یلہ دئیگ ہم دل ءَ درد بیت و پہ نام گپت کنگ ءَ سک باز انت۔ پدا گچین ہم نہ دئینت۔ اگاں پہ گچین ہم چہ دو دستونک، یک جوکے و چار دگہ لچہاں لہتے دانگ ءِ نام ءَ بگیپت، یک آشوبے چست بیت کہ میرگند ءِ جند ہم بیگواہ۔ اگاں پہ گچین ہم چہ دو دستونک، یک جوکے و چار دگہ لچہاں لہتے دانگ ءِ نام ءَ بگیپت، یک آشوبے چست بیت کہ میرگند ءِ جند ءَ ہم بیگواہ کنت، پرچا کہ گڑا لاس لاس بنت و مروارد مروارد۔ آئی ءَ پہ ترس و لرز ہمیشاں یک لچہ یے دست جت کہ گوں دست جنگ ءَ زیمراں ماں امبازاں گپت۔ دوشی کپوت ءَ نالتگ۔ میرگند گڑت و لچہ ئے چہ دست ءَ لگوشت و کپت۔ کپگ ءِ توار ہم پدا آئی ءِ گوشاں کپت کہ گوشئے چش ات، وابیں دلش آگاہ کتگ۔ اگاں اے گال چش نہ انت، گڑا میرگند بے میار انت، پرچا کہ دلگوشی اے وہدی گار ات۔ چہ شریں دمانے ءِ سسا ءَ رند آئی ءِ گڑگ ءِ باہند ایر باد بوت ءُ دلی ڈڈتر بوت ءُ دستی پہ دگہ دیمے شہار۔ بلے دنیگا آئی ءِ لنکک پہ ہچ ءَ برابر نہ رستگ اتنت۔ ءُ گوشئے زاناں گروکے ءَ چمے لچہاں شامت ءُ آئی ءِ دستی ہم پر چنڈت کہ چو زوم ءَ تورنوکیں دردے چہ آئی ءِ لنککانی راہ ءَ آئی ءِ دست ءِ ہڈ ءُ بنداں سمبان ءَ آئی ءِ گوداں بندان ءَ رست کہ آئی ءِ جندی ہم ملکموت چنڈ کرت۔ آئی ءِ دل ءَ باز کشت کہ چمے لچہاں ہر یکے ءَ دست بجنت ءُ چہ آیانی وشیں زیمراں وتی وابیں دل ءَ ہم آگاہ بکنت، بلے ترس مزنیں چیزے۔ چہ ہمے ترس ءُ بیم ءَ پد کنزان ءَ آ پدا ہما سیمسراں رست کہ ہودا چہ اشاں یک نمردی دانگے ہم نیست ات۔ یک برے پدا ترانگ ءَ کپت کہ آئی ءَ راہ گسر کرتگ۔ آ دوشی ءِ رندا کہ ترگ ءَ انت، اے نہ انت۔ ترگ نہ لوٹیت ءُ شوہاز کنگ لوٹیت، درگیجگ لوٹیت۔ اے ہم کندگی گپے کہ مرچاں دوشی ہم پٹ ءُ پول یا پٹ ءُ ہنڈ لوٹیت کہ ادا شوہاز کنگ ءُ درگیجگ چہ درستاں جوانتر انت کہ دلجمی یے مان انت۔ شر انت، باز شر انت، جوان انت، باز جوان انت۔ وش منی گپ تئیگ انت۔ ہرچی کہ بگوش ئے، بلے پہ منی ءُ تئی بند ءُ گلائیشی ءَ میرگند ءِ اڑتگیں بندیک نہ گیشی۔ انگت مئے بے توار بیگ بلکیں پہ آئی ءَ سیتے بیاریت کہ پہ ما ہم تاوان نہ انت۔ رنگراہاں کپتگیں میرگند ءَ پدا وتی گاریں دوشی ءِ شوہاز بنگیج کرت۔ چہ بازیں سرجنگ ءَ آئی ءَ دم برتگ ات۔ سرائی درد ءُ چمانی سوچکے کپتگ ات۔ آئی ءِ چم بند بوتنت۔ بندیں چمانی دیما یکبرے لنجیں سیاہی ءَ مان شانت۔ پدا ہمے سیاہی ءِ تہا پچ پچیں روژنائی چو پل ءَ آسرپان بوت کہ ہمیشی ءِ تہا دگہ نیلیں روژنائی ءِ بارگیں برانزے شیپ گران ات۔ آئی ءَ وتی چم انگت چپتر کتنت۔ بلے ہرچنت کہ چمی گیشتر زور پر داتنت، ہمے نیلیں روژنائی ءِ بارگیں برانز گیشتر ءُ اسپیتر ءُ ترندتر بیان بوت۔ گڈسرا گوشئے زاناں ایشی ءِ برانز آئی ءِ ٹیلگاں انچوش سوچان ءُ توتکاں سمبان ات کہ ہچ رنگ سگگ نہ بوت۔ آئی ءِ دل ءَ ترسے ءَ مان شانت کہ گوں سپتگیں توتکاں آ چے دیست کنت ءُ چم ءِ نہ گندگ ءِ ترس ءَ چمی پچ نہ کرتنت۔ بلے کونسی سستر کرتنت، دانکہ چاریت کہ روژنائی ءِ سمبوکیں زور کم ترت ءُ سارتیں شیر روژنی ءَ مان شانت کہ آئی ءِ چمی ہم سمارتنت۔ آئی ءِ دل کمے ڈڈ بوت ءُ لوٹتی کہ چماں پچ بکنت کہ یک اناگاہ ہمے روژنائی ءِ تہا یک وانگی ءِ تاکے گوشئے زاناں سمکیں گواتی کولی ءَ گون ات کہ بال دیان ءَ آورت ءُ آئی ءِ دیما ایر کت۔ دلگوشی کرت دانکہ ہمے تاکدیماں چیزے گال نبشتگ انت کہ سرگالش ہمے دوشی انت۔ میرگند سک گل بوت کہ آئی ءَ وتی شوہاز ءِ بر بلکیں برسیت۔ ہمے دوشی ءِ گال ءِ چیرا یک دستونکے نبشتگ ات کہ پہ ہدوناکی آئی ءَ وانگی بنگیج کرت۔ گروک ءَ بے جڑا کلے ءِ دپا شہمت دوبر دوشی۔ پدا کرتے منی پر محنتیں دل چیر ءُ سر دوشی۔ بے جڑ ءُ جمبرا گروکے ءِ دوبر من کلے دپا شہمگ ءِ ترانگا میرگند دیر برت ءُ پرینت۔ گوشئے زاناں گوں اے گالاں آئی ءِ وتی جند ءِ پر محنتیں دل ہم پدا چیر ءُ سر بوت۔ شاہ لچہ کار۔ ملا فاضل ءَ ہم گوشتگ، ہمر انت شاہیں کردگارے چیر و سر بے سار کنت۔ دل ءِ چیر و سر بیگ و دل ءِ سر چیر بیگ چتوریں مزنیں دگری یے دارنت کہ ہر یکے ءَ بزانت من دگہ آپسرے سرکشی کننت۔ میر گند ءَ چہ کمے مامانگی ءَ رند وتی دلگوش پدا گوں لچہ ءَ ترینت۔ من زانت ات بندرا تئی سوج امبل پمن تاوان انت، امل ءِ ماہیں گوناب ءَ کتن درستیں ہبر دوشی۔ منا یات انت گل ءِ جیگ تر کتت ارساں منی ہاسیں، گوش ئے ہیرت ہما سازا منی شیدائیں سر دوشی۔ جگر بریجاں کہ گڈ ءِ 356 روچا اناگہ راگوزی پہ ہانلا کپتگ نزر دوشی۔ میر گند ءَ وانگ داشت۔ ہانل؟ اے کئے انت؟ آئی ءِ ترانگ ءَ آ دروہتگ ات۔ چو سما ات ئے کہ اے نام پیسرا ہم آئی ءَ اشکتگ، بلے اے دمان ءَ زاناں شمشتگ ات۔ شمشتگ کہ کجا؟ چہ کمے مامانی ءَ رند پہ بچکندگ گوشت ئے، اوہو، زاناں شے مرید ءِ ہانی انت۔ پدا وتی گپی وت پروشت۔ نہ، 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 آئی ءَ ہانل نہ گوشتگ، ہانی و ہان جان گوشتگ و پدا اے نوکیں دستونکے گوں نوکیں راہبنداں۔ گوں ہمے گپاں پدا وانگی بنگیج کرت۔ مبت چہ شکلیں گالاں منی حیران یلیں بیلاں، منی مہمان بوتگ شہد لنٹیں گل شکر دوشی۔ یکبرے میرگند ءَ وتی مرک مجینت و پدا وتی چیری لنٹ گوں زبان ءَ چٹت و پدا یک دمانے ءَ ہمے لنٹی دپا کرت و چو چوسگ ءَ لگت۔ تو گوشئے زاناں بینگین ات۔ پدا میزان میزان ءَ یلہ دات و گوشتی، شکلیں گال، شہد لنٹ، گل شکر، پدا دوشی۔ سارتیں گنی کشت و پدا گوشتی، باریں کئی دستونکے؟ بلے چونکہ ہمے گالاں باریں دیمترا چے نبشتگ انت؟ بکن دلگوش درہباتانی گال انت سوزمان داریں کہ پکگ گڈ چہ تو مہنگر و ہاساں جگر دوشی۔ سارتیں گنی کشت و گوشتی، بزگ انت، سک بزگ انت۔ ہر کسے تری بہ بی، چشیں دوشی وش نہ انت۔ بلے ادا ہم چو کہ گوستگیں دوئیں بنداں سوزمان داریں گال پکگ، چے پکگ؟ جگر، پدا ما انگر و آساں۔ یک انچیں اوپارگے جتی کہ گوشئے زاناں آئی ءِ جند ءِ جگر ماں انگر و آساں پر لیٹگا انت۔ نی آئی ءَ وتی دلگوش گوں گڈی دوئیں بنداں کت۔ سید گنجیں امیتانی کلات ءَ دلجماں انگت کہ اتکگ کس ملیکے پہ منا سے رندا، کہ اتکگ کس ملیکے پہ من سے رندا نپر دوشی۔ ہاں؟ سید؟ ہوں، سید؟ گوشئے زاناں میرگند ءَ ڈنگ پر اتکنت۔ باہندی کت و پہ زار گوشتی، گنجیں امیت، گنجیں امیت۔ اناں، پہ ترا گنجیں امیت، گنجیں، گنجیں۔ سے رندا نپر دوشی ہچبر میاہات و پہ ترا ہچ دوشی پش مکپات، ہر جاگہی مان دیان انت۔ ہر کس زانت کہ اے برتکگیں بیر ءِ تاک دیمے۔ اے ترا شالا برتکگیں بیرے پاک و دل بسوچا۔ اے سید وتا و لچہ کارے گوشی۔ کسی مان نہ ایت۔ شریں لچہ کارانی لچہاں چکاسیت و آیانی کچ و چینی ءَ کنت۔ کسی بہ مان نہ ایت۔ بلے وت ہم ہاک و پر ڈیل و جس نہ زانت۔ منی دست برستیں، من ایشی سرجمیں لچہانی وانگی و دپتر من ہاسا دور داتگ اتنت۔ ناں کہ آئی ءِ لچہ پش کپتگ اتنت و نے کہ آئی ءِ ٹال۔ چوش ہم من شر زاناں کہ آئی ءَ وتی نوشتگیں لچہ پہ دل یات نہ آں۔ گڑا بلے چو کہ پلانی ءَ کوہنیں بلوچی لچہانی دپتراں چیر بکشیت و پہ اندری آیاں بر و برین بکنت و پہ وتی نام ءَ شنگش بکنت۔ بلے پہ اے کار ءَ آ باج نہ بارت، پرچا کہ زیت پاشک بی۔ گڑا منی گوشاں بکش پاگا و پالوپ کن سریگا۔ چوش ہم من زاناں کہ بندریں گال ریش انت، پاگ نہ انت، بلے ریش ءِ گال من ءَ دوست نہ بیت، پمیشکا من نہ گوشتگ۔ بسا ریش و پالوپ کن سریگا۔ چونائیگا مرچی نہ پاگ پش کپتگ و نہ کہ ریش۔ میر گند ءَ وتی دنتان نجینت انت و یک اناگہ ءَ ترند سرت و گوشت ئے، اے یکیں تاک ءَ انی ہمے دمان ءَ پہ دنتان دران و چنڈ چنڈ کناں۔ ہمے گالانی گوشگ ءَ ات کہ گوات ءِ سبکیں کولی ءَ ہمے تاک چہ جاگہ ءَ سرینت و بال دات۔ آئی ءَ جاہ جت و پہ ہمے تاک ءِ گرگ و چنڈ چنڈ کنگ ءَ بیڑی برت کہ چمی پچ بوت انت و چارتی کہ آئی ءِ دیم ءَ ایریں کاشیگ ءَ آئی ءِ کونڈ لگتگ و آپ رتکگ انت۔ لوٹتی کہ سید ءَ دو بد بدنت کہ ترانگ ءَ کپت کہ آئی ءِ چماں ہچ انچ نہ انت۔ ہدا ءِ شگری گپت و چہ سید و آئی ءِ دستونک و داتگیں بد و رداں پہک شموشکار بوت۔ بلے بیا کہ میرگند انگت ہم پہ وتی منزل ءَ نہ رستگ ات کہ گوں دوشی ءَ پدا اڑت، پرچا کہ آئی ءِ وتی جند ءِ دوشی انگت ہم دگہ رنگے ءَ ات کہ ہمائی ءِ ترانگ ءَ کپگ ءِ جہد ءَ ات۔ میرگند چون بکنت کہ میرگند ءِ دوشی پہ آئی ءَ جوانیں ترانگے نہ ات و ننکہ دگہ دوشی پہ آئی ءَ جوانی یے کرت کنت۔ آئی ءِ اے گاریں دوشی دو روچ ساری ءِ گمانی بہرے ات کہ انگت ہم آئی ءِ سرا ساہیل ات۔ پرندوشی ءِ گال ءِ جند وش نہ انت یا کہ میرگند ءَ وش نہ بیت، پمیشکا آئی ءِ ترانگ ہم پش نہ کپتگ۔ بلے دوشی چہ یک پہناتے ءَ پہ دومی پہنات ءَ لیٹگ و دم برگ ءَ رند چے بوتگ؟ آئی ءَ وتی وس ءَ جہد کرت، بلے آ ترانگ ءَ پہک دروہتگ ات۔ دوشیگیں دوشی آئی ءَ چو مردگ ءَ گوازینتگ ات کہ آئی ءَ وتی جند ءَ سما ہم نیست ات۔ نی بل کہ من ترا گوشاں۔ میرگند ءَ دوشی شش دانگ وابگیج وارتگ ات کہ چہ اشانی ورگ ءَ رند آ چو کہ بے ہوشیں مردم ءَ واب کپتگ ات۔ اے وابگیج چما وابگیجان انت کہ ہالی ووڈ بزاں امریکہ ءِ تامرانی ناماوریں استار مارلین مونرو ءَ چمیشاں گیش وارت و چہ اے امروز ءَ وتی چمی بنکی بست انت و ہمے وابگیجانی سٹ انت کہ سر ونسٹن چرچل ءِ مستریں جنک ءَ وتی شکلیں گین وتی ساہ بکشوک ءِ دست ءَ رسینت۔ بنامیں کرسچین کلر ءِ نام گپتگیں سنگت ڈاکٹر وارڈ ءَ ہم وتا ہمے وابگیجانی میار کرت کہ اے وابگیجاں وتی اے میار چو کہ جوانیں میار جلاں وتی چادر ءَ بست و چیر زمین کرت انت۔ کئے زانت اگاں میرگند وتی دیرگندی ءَ یلہ بدنت و نزیک یک گند ہم وتی نزیک گندی ءَ یلہ مدینت، ہچ شک نیست کہ ہمے وابگیج پہ میرگند ءَ ہم وتی مہربانانی گنجاں گوارینت۔ چونائیگا ہم اے وابگیج پہ میرگند ءَ چہ ہر چیز ءَ شرتر انت کہ آئی ءَ چہ ہر رنگیں گم و گرست ءَ زہین انت و وتی ترہینوکیں امبازاں گر انت کہ زندمانی ءِ ہمے یکیں مردگیں بہر پہ آئی ءِ ترہگ و تاہیر ءَ زندگ تریں بہر انت کہ چہ ایشی ءَ رند آ وتی آگاہیں اداراں پہ جوانیں سرجنگے ءَ گوازینیت کہ چوش ہم زانت کہ دنیگا اے رنگیں سرجنگ بے شگر و منت انت۔ History maker Balochi.